حال ایش انت کہ کیچ ءِ وڑیں جاگہ ءَ تا قومی اسمبلی ءِ ممبر ءَ یک انچیں مردے کاراں کہ اما نزانن کئے انت، اما زند ہما دگ گوستہ، ہما جاگہ گوستہ، ما ایش نام نہ اشکتہ۔ بلے واجہ ءِ مرضی انت، او ہما دا امام بیل ہم کئیت انت کہ آ بلوچ قوم ءِ قاتل انت، منشیات فروش انت، او ہما دا ملک شاہ ہم کئیت انت، او ہما دا اے واجکار ہم کایاں۔ مطلب اے درائینانی واگ ءِ داروکیں مردم فوج انت، یک سیکٹر کمانڈرے یا یک کرنلے، منی خیال ءَ کرنلے ہم نہ انت، ایشان یک میجرے، حوالدارے ڈیل کن۔ منا یاد انت، سردار عطا اللہ خان مینگل صاحب ءِ بارہ ءَ یکے را گوشتن کہ فلانی کئیت گوں تو ملی، گڑا گوشت ہاں زانی، آرا یک حوالدارے کلو گون بی کہ آ مرد ہمیشانی عمر ءِ مردمے۔ کم و بیش اے اسمبلیانی تہا نندوکیں مردمانی کہ ہرچی کہ استان کہ وترا قوم پرست گوشن، گیش آچ گیش اما ہم عمرن، اما یکی دومی ءَ را شر سرپد باں و مزاناں کہ کئی مفادات کجا انت، کئی کئی حکم ءِ سرا چلگا انت، کئی کئی حکم ءِ سرا ہما چپ گوشنت، انگریزی ءَ گوشنت شٹ اپ کال، کہ ہما چپ یا شٹ اپ کال ایشان کئے دنت، آئی ءَ را ہم مزاناں۔ او پدا بلوچ چکچینی ءِ تہا چکس ایشانی دست مانی۔ یک واجکارے 2013 ءَ تانکہ 2016 ءَ کہ آ وزیر اعلیٰ بلوچستان ات، پدا گوشی کہ منا پوج جست نہ کرتہ، بلے اے گپ تچکیں ہبرے کہ کم از کم 750 مردم آچ گیش یکیں علاقہ جنگ و 3500 گسانی سوچگ یکیں علاقہ تا، ٹوٹل بلوچستان نہ گوشی۔ اے کئی کاتاراں، اے ہمے واجکار کاتاراں کہ گوشی کہ من کیچ ءِ شہر ءَ را من، اگر من بیشتین من لاہور ٹہینت۔ جی ہاں، کسے بلوچ ءِ بزگی و ایشی پائدہ زوری حق دو ءَ ٹہینی۔ آخری ءَ رزلٹ چے کئیتیں؟ گوشی من باگی بین، من جنگ کنین۔ آخری ءَ ہمیش بیت کہ آ دا یک کور کمانڈر ءَ روت بغل گیر بیت و روت چین ءِ سفیر ءَ گوں ملیت۔ آ گوشی بس تئی ہمے اسمبلی ءِ ممبر انت، دگہ تئی اوقات نیست انت۔ اے تچکیں گپے۔ آجوئی ءِ جہد ءِ تہا دو تل و دو پوستی نہ بی۔ بلوچ راج شر گوش دارے۔ اگر اما اے وختا کہ امئے فیصلہ مضبوط نہ بوتن، امئے قربانی دئیگ ءِ حوصلہ تا کمیں کمی ات، گڑا ہمے دشمن کہ مرچی حوصلہ شکنیں، مرچی ہمے دشمن ءَ را شما ریجیکٹ کرتگے، ہمیش را شما ناکام کرتگے، باندا ایش و ایش ہمے دم چولا بزاں لٹک، اے گڑا بلوچ آجوئی ءِ جہد، بلوچ سرزمین ءَ را بہا کناں۔ یک مردے نواز شریف ءَ گوں گون انت، چین ءَ روت انت، بلوچستان ءِ نمائندہ انت، پدا گوشی من سرپد نہ بوتگاں کہ برکہ گوادر شہر ءَ را واڑ کنن نہ کناں۔ ابا تہ چیا گون ات ئے؟ دومی مرد گوشگ ءَ انت کہ من اسمبلی ءِ تہا آں، بلے منا کسے جست نہ کن۔ ابا ترا جست نہ کن، تو چے اسمبلی ءِ تہا ئے؟ ساپیں لبزاں ہمیش انت کہ تو مراعات گرگ ءَ ئے، تو زر زورگ ءَ ئے، تو ٹیکہ زورگ ءَ ئے۔ مروچی یک نوکیں ایلیٹ کلاسے بلوچستان ءِ تہا پیدا بوتا۔ سردار نہ گوشین، ہمے ایلیٹ کلاس ءَ را کئے پیدا کرتا؟ رد انقلابی قوتاں پیدا کرتا۔ آوانا ٹیکہ داتا، آوانا ڈرگ مافیا زر رسگا ایں، آوانا ہر چیز رسگا ایں۔ و آ بلوچ راجی آجوئی جہد ءَ را بن بیاچ ہلاس کنگ ءِ خاطرا آ درائیں ہما کہ مردم ہبر ءَ نہ زانت، آئی ءَ را دیما آرگا انت۔ تو منی قوم ءَ گوں، بلوچ راج ءَ گوں ہمے دست بندی کہ نہ ایشانی عدالتانی سرا بھروسہ بکنے، نہ ایشانی اسمبلیانی سرا بھروسہ کرتا نہ بکنے، نہ اے مردم قابل بھروسہ انت۔ بلوچ راج ءِ منزل آزادی انت و امئے ایمان انت کہ بحیثیت راج اما نسل در نسل اے را وتی زہگانا قربان کناں، بلوچ آجوئی ءِ جہد ءَ را دیما براں و آجوئی ءِ جہد، یک زانتکارے گوشتہ کہ آزادی پلیٹ ءِ تہا نہ رسی، پلیٹ ءِ تہا نہ رسی، آزادی واسطہ ہون لوٹی، آزادی ءِ واسطہ ہید چرینگ لوٹی، آزادی ءِ واسطہ وتی نان ءَ را کپ کنگی، وتی براس ءَ را دئیگی۔ او شما بلوچ راج، ادا ملک ءَ ئے، بلوچستان ءَ ئے یا درا ئے، شما وتی نان ءَ کپ کنے و وتی ہمے براساناں، کسے را تیرے گزریں، کسے را توپکے گزریں، بلکہ ہمیشی کار ءَ آت و دشمن ءَ را پشتا کرت۔ و مرچی دشمن بازیں جاگہاں پشتا شتا۔ مروچی میان استمانی، بین الاقوامی گل ہم محسوس کنگاں کہ بلوچستان ءِ تہا ہزارانی حساب ءَ، لکھانی حساب ءَ بلوچ گاراں، بلے اے پاکستان کہ یک غیر فطری پاکستانے و یک ظالمیں و جابریں پاکستانے، اے انگریز ءِ ہما کہ پیداواریں ہمائی ایں۔ و یک گپے من ادا اوغاناں ہم گوشگ لوٹیں کہ پاکستان اوغان، پشتون و بلوچ ءَ را زندگ بوگ ءِ واستہ ہچ وڑا نیلی، پرچا کہ انگریز ءِ خلاف ءَ کہ اکس جہد بلوچ پٹھان ءَ کرتا، مروچی اکس کہ پنجابی تابعداری کرتا، مروچی بلوچ و پشتون ءَ را ہمائی سزا دئیگ بوگ ءَ انت۔ لہذا ہما بلوچ، ہما بلوچستان کہ آئی دیوان عام دیوان خاص بی، 7 ماہ، 8 ماہ تک کہ آزادی آئی، ہمائی حدود ہستاں، آئی حد ہستاں۔ ما بلوچ راج وتی ہما آزادی ءِ گرگ ءِ واستہ چک و پد نہ بیں، وتی آخری، آخری، آخری دما تا، آخری ہون ءِ قطرہ تا۔ من بلوچ ورنا، بلوچ راج کلیناں گوں دست بندی کنی کہ آ یک مشت بہ باں، انچو کہ شما دشمن ءَ را دکے جتگے، دشمن محسوس کنگ ءَ انت کہ مروچی ایشی ہما ڈمی ئیں وزیر اعظم انوار الحق کاکڑ گوشگ ءَ انت، منگ ءَ انت کہ جی اے آزادی ءِ جہدے، اے وتی آزادی ءِ جہد ءَ ہمے کار ءَ را آسان کرتا کہ جی اے آزادی ءِ جہد ءَ کنگ ءَ انت۔ ایشی تہا ہچ شک نے کہ اما آزادی ءِ جہد ءَ کرتگاں، کنگ ءَ انت، اما دنیا را باور کرتا، باور کنائینتا کہ اما آزادی ءِ جہد ءَ، نہ ادا چین کامیاب بیت، نہ ادا دگہ ملکے گوشی کہ ہمے بیرکیں گولڈیں آ کامیاب بیت، کسے کامیاب نہ بیت تاں کہ بلوچ ءِ رضا و منشا ہوار نہ بوتا۔ او بلوچ راج ءَ چہ من یک اپیلے کنین، شما انصاف ءِ طلبدار مبے، اچ دشمن ءَ اچ۔ اگر بہادریں، یک قابل تعریفیں دشمنے بوتیں، بے شک، بلے اے دشمن ءِ تہا آ خاصیت نیستن۔ آخری ءَ من سلام پیش کنیں بلوچ شہیداناں، بلوچ راج ءِ ہر پیر ورنا ءَ را کہ آ جہد ءِ آجوئی ءَ گوں ہواریں و کلیں ہواراں، جاگہ نہ جاگہ ءَ ہوار است۔ ما سوائے یک اقلیت ءَ اچ کہ آ 2% یا 3% آں، کسے ٹھیکہ دارے، کسے سرکاری نوکرے، کسے اسمبلی ءِ ممبرے، 2-3% ءَ چہ علاوہ آ دگہ بلوچ ءِ جہد ستا کرزیت و آوانی ہمراہی گوما، گوں آجوئی تنہا گوما نہ، بلکہ کسے کہ آجوئی ءِ جہد ءَ کنگ ءَ انت، گمائی گوں ہمراہداری صد ستا کرزیت۔ و امیتیں کہ ما وتی آجوئی ءَ را گریں و زوت گرنیں۔ اگہ شما تاوان ہمے وڑا بو، اما وتی آجوئی ءَ گراں، شما ہچ وڑا پس و پیش مبیں۔ ہچ ہچ وتا نبی۔ قوم، بلوچی ءِ بتل است، قوم نا اتفاقی ءَ تباہ بی۔ پہ لشکر ءِ جنگ ءَ تباہ نہ بی، نا اتفاق بو گڑا تباہ بی۔ لشکر جنوکیں قوم آ پدا آباد بی۔ دومی، لاپ جنوک، بلوچ گوشن کہ لاپ جنوک آ ہچ بر سبز نہ بی، لشکر جتگیں پدا سبز بی۔ منی عرض ہمیش انت کہ اتحاد بکنیں و جہد آجوئی ءَ ہر کجا است شما وتی کمک ءَ بکنیں و بلوچ جہد آجوئی ءَ ہر پڑا کسے کہ یک توارے چست کنگ ءَ انت، کسے گامے جنگ ءَ انت، آ مئے سر و چمان۔ جہد آجوئی سلامت بات، شہیدان ءَ صد سلام، بلوچ قوم ءَ را سلام کہ آوانی کس کمک گون انت و امیت انت کہ بلوچ راج وتی ہمے اتفاق و سنت ءَ را یک جاگہ داریت، دیم پہ مرادیں منزل ءَ سر بیت۔ چو کہ واجہ قاضی صاحب گوشگ ءَ انت کہ آجوئی ءِ جہد کدی کوہن نہ انت، کسے گوشی کوہن بی، اے دروگے۔ و آجوئی ءِ جہد۔ دومی، من بابا ءِ نواب خیر بخش مری ءِ گپے گوشین کہ ہرچی کہ ما دیر کناں، ہرچی کہ ما دیر کناں، ہمے دشمن مئے وسائلان ہمکا زیادہ لٹی۔ لہذا ہمرا وتی جنگا را تیز کنگین و بلوچ راج را کمک را تیز کنگین۔ سلامت باتے۔ بلوچ جہد آجوئی، بلوچ قوم، بلوچ شہید، بلوچ سرمچار، بلوچ دہکان، بلوچ راج را کلین سلام، سلامت باتے۔